Bien, monsieur, on va faire l'exercice 4. À la troisième période, on a fait l'exercice 3. Maintenant, l'exercice 4. On donne les couples redox suivants. Faire attention, monsieur. On a donné le potentiel de deux couples, CR2 O7 de moins, CR3 plus, ou le E0 de SO4 de moins, SO2. On a ABC, 3 cas. Pour chaque cas, indiquez en justifiant votre réponse l'oxydant le plus fort et le réducteur le plus fort. Prédire entre quelles espèces chimiques l'équation redox a lieu. Écrire la demi-équation électronique associée à chaque couple redox. Ou écrire l'équation bilan de la réaction en milieu acide qui a lieu entre les deux couples redox. Monsieur, on va commencer par le cas A. Donc, A numéro 1. On a les deux couples redox. On a CR2O7 de moins, CR3 plus et SO4 de moins, SO4. On a le potentiel standard de chaque couple, c'est E0. Alors, on a pour le CR2O7 de moins, c'est 1,33. Alors, c'est CR2O7 de moins, CR3 plus. Où le potentiel du deuxième couple, c'est 0,7. Alors c'est en bas. C'est pour SO4 de moins et SO2. La partie 1, c'est préciser l'oxydant le plus fort et le réducteur le plus fort. Alors, comme réponse, qui a une réponse? استاذ والأول d'après la règle de gamma. هلا هون ما في عندي رياكشن، ما حكينا عن رياكشن. عم بيقول مين الاكسيدون المفروض يكون le plus fort، مين الريدكتور le plus fort. نحن بنعرف CR2 O7 de moins. Et plus le potentiel augmente, le pouvoir oxydant augmente. Et plus le potentiel diminue, le pouvoir réducteur diminue. Comme ça, le pouvoir réducteur diminue, ou comme ça, le pouvoir oxydant augmente. Faisant. L'oxydant le plus fort, on a expliqué ça dans le chapitre 1. L'oxydant le plus fort est l'oxydant du couple ayant le plus grand potentiel, l'un des plus grands E. Alors, c'est quelle espèce? CR2O7 de moins. C'est CR2O7 de moins. Bravo. Alors, le réducteur. بالعكس. Le plus petit. Le réducteur. أكيد أستاذ مش حيكون الريدكتور du même couple هو الريدكتور le plus fort. معناه إذا عندي كوبل الأكسيدون اللي له فور معناته الريدكتور faible. فإذا le réducteur le plus fort est le réducteur du couple ayant le plus petit E. Yani, SO2. c'est SO2. Très bien. C'est SO2. هلا استاذ عم بيسالنا عن الريجل دو جاما. اذا بدكم عم بيقول لي prédire entre quelle espèce chimique l'équation redox a lieu. Toujours la réaction redox a lieu entre l'oxydant le plus fort et le réducteur
le plus fort, ça? بلا Donc, la réaction d'oxydoréduction, ou la réaction redox, d'oxydoréduction, a lieu entre l'oxydant le plus fort. Min هون l'oxydant le plus fort? C'est R2O7 de moins. C'est Cr2O7 de moins. Et le réducteur SO2 le plus fort اللي هو ال SO2. D'accord? يعني règle de gamme. Y a-t-il de questions jusqu'à ce qu'on a fait? Non. لا Partie 3. Écrire la demi-équation électronique associée à chaque coupe redox. ركزوا معي استاذ كتير منيح. ركزوا معي شو بدي اكتب هون. هلا بيجوا الاغلبيه استاذ ما انا الكوبل اللي عندي اياهم هن CR2O7 CR3 وعندي دوزيام كوبل هو SO4 SO2. شو بيعملوا الشباب والصبايا؟ بيجوا بحطوا CR2O7 فلاش CR3 وبحطوا SO4 فلاش SO2. صح؟ لا هو مش هيك. مش هيك لازم فاذا استاذ بدنا ننتبه انه ما نحط الكوبل مثل ما هن. دائما بنحط réactif produit. يعني CR2O7 va réagir avec quelle espèce؟ SO2 يعني اول ايكواسيون ما هو اوكسيدون بيعطي الريدكتور وثاني ايكواسيون الريدكتور بده يعطينا اوكسيدون. مش وحده اوكسيداسيون وحده ريدكسيون. هيدي يا استاذ ريدكسيون وهيدي حتكون اوكسيداسيون. Alors faire attention. يلا on va faire l'équilibre. دقيقة دقيقة فيش دقيقة ممنوع. بس ما انت استاذ مش قلت انه ممنوع نعملها لها؟ شو هي؟ هيدي اللي انت كتبتها هلا. شو كتبت؟ خلص في استاذ الايكواسيون بيلون نحن في عندي اوكسيداسيون ريدكسيون يا لؤي. بنكتب demi équation d'oxydation ou demi équation de réduction pour arriver à écrire l'équation bilan. Alors, on a déjà équilibré CR2O7 CR3 صرنا عاملينها كذا مرة. Plus 7H2O plus 14H+. فإذا X moins 2 plus 14 égale 6. يعني ال X égale moins 6 يعني plus 6 électrons. SO2 donne SO4 de moins. On a un S et un S. Nombre d'atomes de soufre équilibré. عندي O4 بالproduit, عندي O2 بالréactif, يعني plus 2 H2O. Alors, on ajoute plus 4 H+. Maintenant, c'est X plus 0 dans le réactif égale 2, moins 2 plus 4. Donc, X égale plus 2, c'est plus 2 électrons. مين بس هو عنده قال لنا شيء إذا سوري أستاذ كمل. نو كفو حدا عنده شيء؟ إيه كان بدي أسأل هو قال لنا شيء إذا مليو أسيد ولا مليو بازيك؟ وي آخر بارتي. نحن استاذ اذا ما قال لي بشتغلها كانه اون مليو اسيد ما في مشكل. بس عندي؟ نعم. خذوها شوفوها استاذ عرواء مش مستعجلين. شوفوها اول اكزامبل بنشتغل انه دو دومي ايكواسيون عم نعملهم اكيليبر بنفس البارتي. عمهل فهموها لانه انتم حتشتغلوا الباقيين هلا.
استاذ هلا بدنا نرجع نعملها لحق انه مع بعض اثنيناتهم. هو شو بده بالبارتي تروا؟ نحن بدنا نشوف كل بارتي شو بده. بالتروا écrire la demi-équation électronique associée à chaque couple redox. كتبناها. خلص البارتي تروا. صح. اوكي؟ ايه. هلا حنروح على البارتي 4. هلا هون ما حيساعد البارتي 4. نكتبه هون. A4. بالبارتي 4 استاذ pour écrire l'équation bilan. مش نحن قلنا toujours durant une réaction électrochimique le nombre d'électrons perdus est égal au nombre d'électrons gagnés. Oui. Alors il faut travailler avec ces deux équations comme un système pour équilibrer le nombre d'électrons. Alors au début on écrit durant une réaction électrochimique le nombre d'électrons perdus égale le nombre d'électrons gagnés. Alors, on écrit les deux demi-équations. On a CR2 au SAT2- plus 14H plus 6 électrons, dont 2 CR3 plus, on a dit combien? On a 7H2O. Deuxième demi-équation, on a SO2, تعطينا SO4 plus 2H2O plus 4H plus 2 électrons. Maintenant, pour équilibrer le nombre d'électrons, on peut ici multiplier par 1 et ici multiplier par 3. On utilise le nombre le plus petit, il y a le multiple le plus petit pour équilibrer le nombre d'électrons de ces deux demi-équations. واضح؟ Oui. طوشتكم؟ لا. لا استاذ. Non, monsieur, ça va. إذا استاذ هلا بدنا نعمل السم او اول شيء بنعمل ملتيبليكاسيون لدو دومي ايكواسيون. فاذا ça devient بتبقى CR2 au SAT2- plus 14H plus 6 électrons. 2 CR3 plus 7H2O. بالايكواسيون اللي تحت بتصير عندي 3SO2 plus 6H2O donne 3SO4 plus 12H plus 6 électrons. Il y a le nombre d'électrons maintenant, quoi? Sont égaux. Alors, 6 électrons moins 6 électrons. بدنا نعمل السم. يلا. Pour faire la somme, دايما استاذ كل شيء موجود بالرياكتيف وبالبرودوي شو بنعمل فيهم؟ سامبليفيي. فبنبلش بالاليمون اللي هن برينسيبال يعني الاكسيدون والريدكتور. اذا CR2 au SAT2- plus 3SO2 رح يعطونا 2CR3 plus 2SO4 هون في عندي 2- نسيتها. يا وفوق كمان في 2-. هلا استاذ عندي 14H بلس بالرياكتيف و12H بلس بالبرودوي بيبقى عندي بلس 2H بلس 6H2O بالرياكتيف و7H2O بالبرودوي بيبقى وحده. بيبقى عندنا وحده H2O. انا حطيته بهالطريقه لتعرفوا مين عملنا سامبليفيه مع مين. استاذ هي 2SO4 de moins ولا 3 اللي بالبرودوي؟ 3 انا حطيتها 2 يا هيدي 3. استاذ ماشي الحال؟ Oui, monsieur, ça va. بعتقد المفروض يكونوا سهلين صح؟ شو رايكم؟ هن سهلين يعني بس بيعصروا الدماغ شوي. يعني مش أنا بفهمهم لما ينحلوا بس ما بحس حالي بقدر حلهم لحالي. ما بتحسي حالك؟ طب لك روحي جربي لي البارتي بي وشوفي لي احساسك هلا. يلا لا أزمة خلص.
ضروري. يلا الشباب والصبايا جربوا لي احساسكم لو سمحتوا. رجاء بتمنى الكل يشتغل بهيدا البارتي بي. راح احط لكم البارتي. مش بس نخلص نقل بس شوي. يلا خلصوا نقل. استاذ بدي احط لكم البارتي بي، بتمنى تشتغلوه وتبلشوا شغل فيه هلا. استاذ كل حدا فيكم بيقدر يعرف s'il a compris la leçon ou non. هو هيدا عبارة الشابيتر 1 بس اون بلس الاكيليبر. استاذ بهيك بحس سوفيزون، يعني بنحل بس هودي الدو بارتي. هيدا اللي نحن اللي بيهمنا نحله على الاكسيداسيون والاكيليبراج لرياكسيون ريدوكس لما يكون في عندنا غير يعني اناتوم مثل سي او 2 بلس مثلا. هيني سي او 2 بلس 2 الكترون تعطينا سي او. بس اذا كان في عندنا هيك طريقه او هيك سؤال كيف بدنا نحلها عم نتعرف كيف. هلا ممكن حابعث لكم دوفوار le lundi prochain. اوكي هو اكزرسيس من الكور كمان مثل هالطريقه اللي عم نشتغل عليها، بس اون بلس في كالكول مثلا لا بريباراسيون لا سوليسيون وهالاخبار، يعني كالكول ستوكيومتريك. بفضل انا نعمل ابليكاسيون بعد عليها، يعني سيمين بروشين بيريود بدي اخلص Yes. الاكزرسيس اللي حيكون دوفوار ان شاء الله، والاسبوع اللي بعده او الحصه الثانيه حتكون اكسبليكاسيون. استاذ نعم. بس فيك ترجع تقول شو قلت لانه كنت برا لانه النت كثير منيح. ما انا عندي يا استاذ هلا لهلا ماشي حاله، باي لحظه بتعرفوش امتى بيفصل. قلت يا استاذ انه بالمبدا اللي بدنا نحل البي والسي. هلا انتم عم بتحلوا البي، حابعث لكم دوفوار لنهار الاثنين تشتغلوا. ماردي بروشان اول بيريود بنعمل كوريكسيون للدوفوار، وسيزيام بيريود رح نبلش اكسبليكاسيون لشابيتر جديد. اوكي كم شبيت بعدنا استاذ؟ لانه بعدنا مش حاسس مدرسين نحن. نحن استاذ اللي اخذ نص الوقت هو منهج السكوند، ما تنسى. بس بالمبدا للمعلومات اللي يعني المعلومات اللي بتهمني ماشي حالي، ماشي لكن حالنا. هلا ممكن نقصر شوي بس ممكن نعوضهم بصف الترمينال. بس بيقولوا منهج الترمينال بالشيمي كتير كبير، ايه كيف بدنا نلحق؟ تعتلوش خبرت. ولو يا استاذ انا معكم وخايفينين. إضافة. لا ما في اضافه، تعتلوش هم، قلت لكم ما تعتلوا هم وبس خلص. بس المهم استاذ انه ندرس، يعني اللي بده يطلع هلا بكالوريا ترمينال ما بيعرف لا بريباراسيون ولا ديليسيون ولا كالكول ستوكيومتريك، ما كارثه. ساعتها اذا بدي كل نقطه بدي مثلا اذا بدي حل سؤال في بريباراسيون وديليسيون وبدي ارجع عيد، لا ساعتها بدي سنتين مش سنه، ولا اضافه بكفي. فمن هلا بقول لكم ترمينال كل شيء كالكول ستوكيومتريك، كل شيء قاعدات كونسنتراسيون بقولوا مره اول السنه بحصه ومعاش خصنه. وي ايا كتبت على ورقه ضلوا معي. ايا عندك شي سؤال؟ ما عم نسمع شيء يا ايا. صوتي كثير واضح. طيب اذا عندك شيء اكتبي لنا اياه على الشات ونحن بنقراهم. مين عم بنفخ؟ شو بك يا لؤي؟ يلا مسيو. لا البارتي أنا- بي
Partie 1. Qui veut faire la partie 1? Yalla.